رسول عليه الصلاة والسلام كرهوت كما دام يقول الله سبحانه وتعالى صحابة صلى استكاتوا بلو الله أنا ودسوا دعاءته لم يكتلوا إذا ولدت الله جلداتهم كفاروتين من الجل من أهل الكتاب من كاليروتو دعاء كارثة ولا أن تتملسوا مدينة تجفتنا تايتنا مدينة كدرسوا ولا حالة الطوارئ في المدينة الطوارئ ماذا فتتنقل رأيه عندك أجر استشكال التبالة ويهود تشكل كتفرع يالله أجروا جدال لدارس كدار أجر فتتنقل عندما يتعززات والسراوات يتنقل مالتهم حالة الطوارئ معنى حالة من التأخذ والاستعداد والحذر تضع فيها البلاد والجيوش لمواجهة وضع داخلي أو دولي متعذب بمالة السلطات حالة الطوارئ لو قال بالنسبة للسلطات مالة مباشرة أجريكم ورسلاوكم بتتنقل لاي مكمن حالة الطوارئ قالت أن تشكل تكسطو أجر وسلال شاهو نساتهم لي يوم تشكل ما ينبرباتهم بحر لاي سبا بالدربوቻቸውን አጥተው ወደ መዲና ተመልሰዋል እነዛም ወደ መካ ሄደው ብለው ሄደዋል ግን ሊመለሱ ይችላሉ وفعلا أسبونا فلمن ملس كما نرى في الأسطر الآتية فلذلك سويت تتنكون بريات دروس يعني ذلك بات المسلمون في المدينة ليلة الأحد الثامن من شهر شوال سنة 3 من الهجرة بعد الرجوع من معركة أحد كأحد يتملسوا فتنلذي يهود الذي مرتنا نقبوا اللغة دامي ورود فرنة قدامين والو لنا نجر اللغة بتاع وهو في حالة الطوارئ بتاع بتتنقل لا يكون ما يدرس له باتوا وقد ألحقهم التعب بتاع مزافر لا يقدر ما يشجر بكام بتاع ما كماتشوا أتاكوا ما يدرس له ونال منهم أي منع تعب بتاع الناس سميت سو أكلاتوا بتاع جبتوا بتاع كالناس بكاماتشوا أتكماتشوا الدرية يحرصون عن باب المدينة ومداخلها يا مدينة مقدام من قدوتنا مدارشا شلقوا لمدينة ميادرستون وانزاوات سيتابقوا نويات درتنا ويحرصون قائدهم الأعلى رسول الله صلى الله عليه وسلم يبلاي مرياتهم رسولنا عليه الصلاة والسلام سيتابقوا الدرو إلى خاصة بتليما إذ كانت تتلاحقهم الشبهات من كل جانب أيام أجاو ترطاريዎች ሲጠጓቸው ስላደሩ በዚህ ይመጡን በዚህ ተመልሰው ይመጡን መዲና እንወራለን ይሁን ይያሉ ስለሚፈሩና ሹብሃ ስለነበረባቸው መጥተው በተጠንቀቅ ላይ ليلة الأحد መዲና አደሩ ይላል ከዛ በኋላ በዘወት ሐምራኢ الأسد የምትባል ዘመቻ አለች ራሷን የቻለች አይደለች ነው የሚባለው ጥፋት አድረው ረሱሉ አለይሂ ሰላቱ ሰላም ሊያውቁ ነው ትናንት እንደዛ ሆኖ ውለው أحد كمارة يعني غزوة أحد بابورا وترارا وما يتقربون أحد مثل ترارا بس زكا ما بيشربون كستاتو غزوة أحد تبارا أهون أحد من لو بيناو يوم الأحد مالك كدامي እንደዛው ነው ብለው እስካሁን ተራራ ነበር ነው ብዙ ቀን ምን አለ ሰበብ ወደ ከጀመረ በአንድ ቀን የተከሰተ ክስተት እንደዛ ቆስለው እንደዛ ብዙ ችግር አጋጥሟቸው እሁድ ደግሞ من እንደሚባል እናይ طيب وبات الرسول صلى الله عليه وسلم رسول ما ادروا ليلة الأحد مالتنا وهو يفكر في الموقف من عينة موقف أقامته من عينة دمارك سيستنبته من ويأتنا من ما رجال لبنيال نقروا سينك من ما رجال لبنيال ناس من ملساته وإما لمن ملساته وقت الناس لدته من النار بيال فقد كان الرسول عليه الصلاة والسلام نبه يخاف أن المشركين إن فكروا في أنهم لم يستفيدوا شيئا من النصر والغلبة التي كسبوها في ساحة القتال الرسول عليه الصلاة والسلام يفروا نبه فقد كان ما نبه يخاف نبه أن المشركين أقاري والكفار وكمالة من أبو سفيان إن فكروا فاستنتموا بأنهم لم يستفيدوا شيئا من النصر والغلبة وحرلاي كاغنينهم مرداتنا ما جنة ምንም ነገር አልተጠቀምንም ብለው ካሰቡ አለቲ ያቺ غلبة كسبوها في ساحة القتال فلا بد من أن يندموا على ذلك يندمنا
ويرجعوا من الطريق كمنجد ولمكة يهدوا كنبربت منجد يملسالوا بلو يفروا نبر لغزو المدينة مرة ثانية لتنيا أحد لا إذا ما شاندك هذا أونا أحد لا يارجنا ونجر يلدن محمد مال بالدربوች ማሉ የተገደሉት ትንሾቹ ናቸው አሁን ለምንድን ነው ወደ መዲና ወደ መካ ምን መለሰው ለምን ወደ መዲና ሄድን ብለው ያስባሉ ብለው ይፈሩ ነበር ይላል ይህን ስለሚፈሩ فصمم وصل رسول عليه الصلاة والسلام على أن يقوم بعملية مطاردة الجيش المكي የመካ ጦር ሰራዊት በመከታተልና በማባረር በመቆም ላይ ወሰኑ ሲያስቡ አድረው ሐሳቡ መቋጫው ጧት ያሉትን ባልደረቦችን ይዤ ከመዲና መውጣት አለብኝ መዲና እስከሚመጡ አልጠብቅም ወጥቼ እነሱን መዳረሻቸውን ማየት አለብኝ ወደሚል ውሳኔ ደረሱ ይላል قال أهل المغازي سلم مغازي يصافوا سوች ስለ ሲር ምናሉ ማሐሲቡ ውጤቱ ወደፊት የሚመጣው ተናግረዋል إن النبي صلى الله عليه وسلم نادى في الناس عند الذي تعدلوا طوات فسوች ላይ ጥሪ አስተጋቡ وندبهم إلى المسير إلى لقاء العدو ثلاثة ودمجنانية انتهدوا ጥሪ ያቀረቡላቸው وذلك صباح الغد من معركة أحد በተከሰተችበት በሁለተኛው ቀን ነው ይላል أي يوم الأحد الثامن من شهر شوال سنة 30 من الهجرة ስምንተኛው ከሸዋል ሶስተኛው አመት ላይ ነው እንግዲህ ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ሱሐቦች አብረዋቸው እንደወጡ ጥሪ አቀረቡ ባይሆን ጥሪ ለየት ያለ ነው وقال لا يكون معنا الا من شهد القتال ነገር ዛሬ ማለታቸው ነው ወደ ጥላት ወደ አቡ ሱፊያን ሄዳለው ተከተሉ ትናንት ያልነበር እንዳይከተለን ብለዋል ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ሁሉ ላይ ያልተሳተፈ ሰው እንዳይመጣ ابن أبي سنة سويدو تملسات لنا رأس المنافقين سوسمة سويدو تملس الناس لا يكتبعته طيب فقال له عبد الله بن أبي أركب معك استفهام لما بدأ قال البيت الوين من استئذان فقال لا أنت تستدقون ذلك ችግር ከስተከሰቱ ደግሞ ሁለተኛ አልፈቅድም ከለከሉት ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም واستجاب له المسلمون مسلمون تعذبوا الرسول عليه الصلاه والسلام على ما بهم من الحرج من الجرح الشديد በጣም ከባድ የሆነ ቁስል በመኖሩ ጋር እነሱ ላይ እሻሩ ወስለናል ብለው እንዲያላሉ ነው ባዲማ አባቡ ፈርቅ ቁርአን ላይ ያመጣው ደግ والخوف المزيد በጣም የጨመረ خوف ፍርሃት መኖሩ ጋር እንዲ ያለ የለም እሻሩ ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም قالوا سمعا وطاعه ያሉትን እንሰማለን እንታዘዛለን ብለው እሻሩ واستاذنه جابر بن عبد الله الانصاري አብሮ ወደ ሐምራ አልአሰድ ለመውጣት ፍቃድ ጠየቀ ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም وقال يا رسول الله اني احبك ألا تشهد مشهدا إلا كنت معك ማንኛውም ዘመቻ ላይ አብሬው ሰው ጋር መሆን እወዳለሁ ልቀር አልፈልግም ነው وإنما خلفني أبي على بناته فقل ላይ ልጆች ስለነበሩ ሴት ልጆች እነሱን ተጠብቆ ነው አባቴ እሱን እንድተካው አርጎ ስለነበረ ያስቀረኝ አሁን መቅረት የለብኝም አብሬ ልውጣ ብሎ ፍቃድ ሲጠይቅ فأذن له فأذن لي أسير معك الشوغار أبن الهد فكادلني على فأذن له رسول عليه الصلاة والسلام لجابر بن عبد الله الأنصاري فكادلني وسار رسول الله صلى الله عليه وسلم والمسلمون معه حتى بلغوا حمراء الأسد يبوتا سمنوا حمراء كأي مالتنا في أحمر ثاني أسد يتوقف حيوان حمراء الأسد هون يعني اسمه مضاف إليه الزاس كم يدرس درس هذ على بعد 8 أميال من المدينة كمدينة 8 ميل رفعت اللوال فعسكروا هناك حمراء الأسد من بالبوتا وركام باتشون الزالة يا رب معسكر مالك وركام
ዛሬ እንግዲህ ሐምራው ራስን ደረሱ ሊከታተሉ አቡ ሱፊያን የጁኒቱ የት ወደ የት ነው ወደዛው ቀጥሏል ከኡህድ ሲወጡ ራሱ ተስተውሱ ከሆነ አሊ ኢብኑ አቢ ጣሊብ እዚህ ኪታብ ላይ በጻፈው መሰረት ወይ ሰዓድ ኢብኑ አቢ ወቃስ ተከታተልልኝ ብለዋል እነዚህ ሰዎች ወደ መካ እየሄዱ ነው ያሉ እውነታቸውን ከሆነ አሉ ሲልኩት አሊ ብለን ያሳለፈ ነገር ግመሎች ጋልቦ ከሆነ ፈረሶች ብለው ከሆነ እየተነዱ ያሉት ይሪዱና መካ ወደ መካ እየሄዱ ነው ብለዋል ወይን ካኑ ጀነቡ الإبل وركبوا الخيل فهم يقصدون المدينة والله إن أرادوها لأناجزنهم يسلالوا بدوالي سيارو قمل قالوا يا جماعة الذي ودى مكان جميل أهون بيهو الترطاري والحرب مكناياتهم يتوصل لهذا كما علم قال لهم اللس سلم يجلوا قد المقبع لا يدار وهناك الزحمراء والعسل الله إياه رسول عليه الصلاة والسلام أقبل معبد بن أبي معبد الخزاعي معبد بن أبي معبد أسلم فيما بعد زارت ليس المرأة سلم وهم خلاف نعمة الله إنه صحابي خزاعة دمه يا رسول عليه الصلاة والسلام حلفاء وجناته بدنا الكثير كآيات كما يتجمع استوى حتى إلى رسول الله صلى الله عليه وسلم فأسلم متانا شهادتين هذا سلم إلى بعد الرواية ويقال بل كان على شركه سلم من بعد الروايات ولكنه كان ناصحا لرسول الله صلى الله عليه وسلم لرسوله بتعم تعمان مكارنا لما كان بين خزاعة وبني هاشم من الحلف بفيد على سبب من نسلالاته رسولنا عليه الصلاة والسلام لما كنا يمتقوا يا والو سلموا لي الوالو سلموا لي الوالو ثلاث كتب يقول سلموا لي الوالو النزال فيما بعد حمراء لا تتمسلم ولا شك فيه إذا حمراء رأسل الله يسلمه فالزابوها لا يسلمه خلافا لي فقال يا محمد إن أبقى مثل لا سلم يقلتا محمد يا رسول الله نصر الله ويقارب واحد من الإسلام سلونا بس ما تشوف لما يتقرب لا يوكي جلال سلمون قريب واحد سلونا للجلال من ألاته يا محمد ألاته أما والله لقد عز علينا ما أصابك في أصحابك وحر الله ባልደረቦችህን ያጋጠማቸው መሞት መገደልና መቅሰል በጣም እኛ ላይ በጣም አስጨንቆናል ተጨንቀናል አዝነናል ነው የሚለው ስለ ኹዛዓ ብሎ እየተናገረ ስለሆነ ولا وجدنا أن الله عافاك الله سبحانه وتعالى ለዛ አይነት አጋጣሚ ባያጋጥመን እንመኝ ነበር ነው የሚለው ባልደረቦች ባይቆስሉ ባይገደሉ ሰውም ባይቆስሉ ምንመኘው እሱን ነበር ብሎ ረሱሉን አለይሂ ሰላቱ ሰላም አናገራቸው فأمره رسول الله صلى الله عليه وسلم أن يلحق أبا سفيان فيقتله አሁን ሰራው ነገር አለ ያለፈው والله ما شاء الله ዱዓዎችንም አላህ ይቀበላቸው እኛንም ሰብር አላህ ይስጠን አንተ አንድ ስራ ምትሰራው አለ አቡ ሱፊያን ዘንድ ሄድና እሱን እንዳይመለስ ሞራሉን አላሽከልኛል አቡ ሱፊያን ማለት ማን ነው ቃይድ የሺ المشركين እሱን ሄደ በመታወቁ አባባል እሱን ሞራሉን አላሽከልኝ ሲሉት እሱም ሊቀጥል ነው ለሄዱ ولم يكن ما خافه رسول الله صلى الله عليه وسلم رسول يفرط نكر على النفرم من تفكير المشركين في العودة إلى المدينة إلا حقا مشركوች ወደ መዲና ሊመለሱ ይችላሉ ብለው የገመቱት ግምት ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ትክክል እንጂ አልነበረም ነው የሚሉት የሰው فإنهم لما نزلوا بالروحاء كفار مكة روحاء የሚባል ቦታ ሲያርፉ على بعد 36 ميلا من المدينة ይገኛል على ያቦ 36 ሚል ላይ تلاوموا فيما بينهم እርስ በርሳቸው ተወቃቀሱ من بملك قال بعضهم لبعض كفلوا لكفلوا من الآن لم تصنعوا شيئا يسراتوا ነገር የላችሁም ነው በብር ላይ ምን ጀብዱ ደርስ ሰርተናል ብላችሁ እንዳትገምቱ ምንም ነገር አልሰራችሁም ተባባ አሰብቱም ሸውከተሁም ወሐደሁም የነሱን ኃይላቸውንና ስለታቸውን ቁዋቸውን ትንሽ ነው ያገኛችሁት አሉ ثم تركتموه
ወይም ሸውከተሁም ወህደው ሁዋቸውን ብቻ ነው ያገኛችሁት ማለት ነው ወህደው ተተባለ እና ተዋቸዋቸው ከዛ በኋላ ተባባሉ وقد بقي منهم رؤوس يجمعون لكم አለቃዎች አሉ ለእናንተ ይሰበሰቡና ይመጡላችኋል አልጨረሳችኋቸውም መጨረስ አለባቸው ነው የሚሉ فرجعوا حتى نستأصل شأفتهم ማለት حتى نزلهم من الوجود እንደለሉ እናርጋቸው ተመልሰን አሁን ትንሽ ኃይላቸው ብቻ ነው ያለቀምነው ኃይል አጠራቅመው ሁሉ ላይ ያተሳተፈ ሱሐባ ሰብስበው ሊመጡላችሁ ስለሚችሉ ምንም የሰራና አይሰላችሁ አሁን መመለስ አለብን ወደ መዲናና እነሱን ከምድር ገጽ ላይ ማጥፋት አለብን ተባብለው ተወቃቀሱ ይላል ረሱሉ የገመቱት ትክክል ሆነ ማለት ነው በዛ አባባል بايون ويبدو أن هذا الرأي جاء سطحيا يا أستاذ قل تلك يالله أستاذ النبر ملا ممن لم يكن يقدر قوة الفريقين ومعنوياتهم تقديرا صحيحا يقدر يقدر يولدتن بقول هاي المسلمين هاي بتككل قمته قمة يما يوصو أستاذ عندنا نبر قلت هنا ولذلك خالفهم أستاذ سبعي سلونا لا يمدل سلونا خالفهم زعيم مسؤول فتام تلك حلافي كان نفس مكاكل بس أستاذ أمس على اسماء ممالا على اسم صفوان بن أمية المثال سوية رضي الله عنه لا نبدنا بعد صلى الله عليه وسلم السو بس أستاذ على اسم مكة من أمية ولما لس ودى مدينة بكلا على اسم ممالا قائلا يا قوم አላቸው ያ ቆሚ እናንተ ሰዎች ሆይ لا تفعلوا ወደ መዲና ተመልሰን ሙስሊሞችን እንጨርስ የሚለውን ሐሳብ ሰርዘው አትስሩ ነው የሚለው فإني أخاف أن يفرالله إلى أن يجمع عليكم رسول عليه الصلاة والسلام بأننا لا يسبسب من تخلف من الخروج أي من المسلمين في غزوة أحد لا يتصدقوا ባልደረቦቹን ሊያስተባስቡ ፈራለሁ አለ ፈርጂዑ ወደውለቱ ለኩም ማቸነፍ ለእናንተ ሆኖ ሳለ አሁን አቸንፈናል የምንለው አቸንፈን እንዳለ ወደ ሀገራችን ሄድን እንቀጥል ነው የሚለው ሶፋን ነው ማለት فإني لا آمن إن رجعتم يتملساتكم እንደሆነ ያላምንም አለ أن تكون الدولة عليكم ተመለሳችሁና እንደገና غزዋ ከዘመቻ ከከፈታችሁ ልትጨነፉ አላምንም ተሸንፋችሁ ልትመጡ ስለምትችሉ አሁን ማቸንፈናል እንዳል በሞራላችን ወደ ሀገራችን እንግባምን አስተያየት ሶፍዋን ኡመያ እሱ ሰነዘረ إلا أن هذا الرأي رفض أمام رأي الأغلبية الساحقة أبداهኛው የመጀመሪያውን ሐሳብ ስለሚደግፍ የሶፍዋን ኡመያ አስተያየት ተቀባይነት አላገኘም አብዛኛው በድምጽ አብልጫ በሚባለው አባባል ተውት ማለት ነው ውድቅ አረገ واجمع جيش مكة على المسير نحو المدينة የግተኛውን ራእይ ደግፈው ወደ መዲና በመሄድ በመጓዝ ወሰኑ እዛው ላይ ያሉ ሳይንቀሳቀሱ ያይቀደም ረሱሉ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ያለው ሰውዬ معبد بن أبي معبد الخزاعي السوري درسنا وساته وزابة التقلائية ولكن قبل أن يتحرك أبو سفيان بجيشه من مقر تزاكى رففت بوتان وارسلاوة نزول مدينة كمن كساك سبته لحقه معبد بن أبي معبد الخزاعي السمي بارو سوية أبو سفيان رففت بوتان الرسيلة ولم يكن يعرف أبو سفيان بإسلامه የሰውዬ ካፍር እንደሆነ ነው አቡ ሱፊያን የሚያውቀው መስለሙን አያት ይዶ ወዳጀ ለነሱም ያው ተሰሚነት ያለው ሰውዬ ነው فقال ما وراءك يا معبد ከበኋላ መሞሬ ያለ ብሎ ሊጠይቀው ነው አቡ ሱፊያን معبد فقال معبد بن أبي معبد الخزاعي من للنو وقد شن عليه حرب أعصاب دعائية بروباغندا من أسفراطة ونوري بسولاي شناركم من إلوان عنيفة محمد قد خرج بأصحابه يطلبكم في جمع لما أرى مثله قد ولما تفلك لنقلال قديه ولو يو
ጫፍ አለው ግን እንደሚለው አለ በጣም ማጋኖ ነው የሚለው መሐመድ አሉ ረሱላህ ቢል እንግዲህ ሊጠረጥር ነው ሙስሊም መሐመድ አሉ يعني بذلك رسول الله صلى الله عليه وسلم قد خرج بأصحابه ባልደረቦቹን ይዞ ወጥቷል ከመዲና يطلبكم እናንተን እየፈለገ ወጥቷል في جمع لم أرى مثله قط እኔ በፍጹም እንደዛ አይነት ብዛት አይቼው በማላውቅ ብዛት ባልደረቦቹ በጣም ተቆጥሮ የማያልቁ ባልደረቦቹ ጋር እናንተን ፍለጋ ወጥተዋል ነው يتحركون عليكم تحركا وفر ላይ ባጋጠማቸው ስለናንተ በጣም ቀልባቸው የነደደ የተቃጠለ እናንተ ፍለጋ ወጥተዋል قد اجتمع معه من كان تخلف عنه في يومكم በዛ በቀናችሁ ሁሉ ያልተሳተፉ ባልደረቦች ረሱል አለይሂ ሰላቱ ሰላም እነሱ ጭምር ተጨምረው በእናንተ በሰራችሁ በጣም ተቃጥለው ነደው እሳት ለብሰው እየመጡልን ነው ወሬ ተፈልክ ይሄው ዘንድ ያለው ወሬ ይላል وندموا على ما ضيعوا ዛኡር ላይ ተዲዕ ባረጉት ነገር ባጠፉት ነገር ተጸጽተው ለምን ረሱሉን አለይሂ ሰላቱ ሰላም ተተንሸሸን ለምን ሩማቶቹም ለምን ረሱሉ ያሉትን ቦታ ተተን ለምን ወረን በማለት ተጸጽተው ወደፊት ያንን ስተት አንደግም በማለት አሁን ወደናንተ በጣም ብዙ በሆነ ጀይሽ ይወጣዋል ሲለው فيهم من الحنق عليكم شيء لم أرى مثله قط በእናንተ ላይ ያላችሁ ቁጣና በእናንተ ላይ ያላችሁ መጥፎ ሐሳብ አይቼው ማላውቀው አስተሳሰብ ያለባቸው ወጥተዋል ወሬ ከፈለክ ይሄ ነው የዘንዳለው ወሬ ይለዋል ማዕበድ ابن ابي معبد الخزاعي قال ابو سفيان ويحك ما تقول سرس ويحك من يالك ነው አንተ ምን ወሬ ነው የምታወራኝ ነው ምን ይያልክ قال والله ما ارى ደግሞ ሲነግረው ምን ይለዋል አይመስለኝም አለ አንተ ተህላ hatta ترى نواصي الخيل ከዚህ ከቦታ ወደ ሀገር እንኳን ሄዳለሁ ብትል የረሱል አለይሂ ሰላም ፈረሰኞችን ሳታይ ለዚህ ታውራሪዎችን ከዚህ ቦታ ተንቀሳቀስ አይመስለኝም ነው እውነቴን ነው አው حتى يطلع اول جيش من وراء هذه العقبه ወይ የጀይሹ መሪው ፊታውራሪው አሁን ከመታከል ከትንሿ ተራራ ከሷ በኋላ ወዳንተ ብቅ ሳይልብህ እናንተን ሳይጋጠም ከዚህ ቦታ ተንቀሳቀስ አይመስለኝም አለው فقال ابو سفيان والله لقد اجمعنا الكره عليهم لنستأصلهم እኛማ ስምምነት ፈጽመን ጨርሰን ተስማምተናል እነሱን ገብዛቸውን ለማጥፋት ለመጨረስ ይሄን አስበን ነበር ምን አይነት ወሬ ነው ያመጣብኝ ነው የሚለው قال فلا تفعل فإني ناصح ከህት መውጫ የለህም መካሪ ነኝ ይሄን ያሰብከውን ሐሳብ ሰልስና ወደ ሀገር እንስሐብን ቀጥል ነው وحينئذ انهارت عزائم الجيش المكي እንግዲህ አርበድ ይባላል አልሐርብ ኩዳ ይቻላል ጦርነት ላይ መጠቀም ይቻላል ይሄን የሰሙ ጊዜ አዛይማቸው ውሳኔያቸው እንዳለ ተቆላሸና ሞራላቸው ሁሉ ላሸቀ ይላል واخذه الفزع والرعب دينقاتنا فرات يازو جيش فلم يرى العافيه الا في مواصله الانسحاب والرجوع الى مكه ወደ መካ መመለስ የተመለሱ ነው ያሉ መዋሰላ ማድረግ ቀጥሎ ወደ መካ መሄድን እንጂ ሌላ ነገር አፍያ እንደማያመጣላቸው ይሄንን አመኑና ሩጁዓቸውን ወደ መካ መመለሳቸውን ቀጠሉ ይላል بيد ان ابا سفيان بيد بمعنى غير نقلنا قام بحرب اعصاب دعائيه ضد الجيش الاسلامي السم በፈንታው በበኩሉ ሙስሊሞችን ለሚያስፈራራበት ፕሮፓጋንዳ ተጠቀመና ወደዛው ወደ መካ ላይ لعله ينجح في كف هذا الجيش من مواصله المطارده እንዳይከታተለው ነጃህ እንዳገኝ ማለት ነው ወደ መካ ጀይሽ እንዳይመጡ ረሱል አለይሂ ሰላቱ ሰላም ሰሃቦችን ይዞ እሱም የሆነ ፕሮፓጋንዳ ተጠቅሞ ወደ መካ ላይ وطبعا فهو ينجح في تجنب لقائه فقد مر به ركب من عبد القيس يريد المدينه عبد القيس يتبارك قبيلاዎች በሕሪን አካባቢ ነው እነሱ ከመካ ወደ መዲና እየሄዱ በዛ አለፉበት አቡ ሱፊያን አለበት ቦታ አለፉ فقال هل انتم مبلغون عني محمد رساله ለሙሐመድ ደብዳቤ ልካችሁ ታደርሳላችሁ ወይ መላእክት ልካችሁ ነው
وأوفر لكم راحلتكم هذه زبيبا بعكاظ إذا أتيتم إلى مكة عكاظ من بالي قبائل ما كلال لبدنا بامتان نجزي مكات إذا عكاظ ستمتوا نزل قمروا جاكون زبيب مولالاجوا له إنهم ملو نقران إلى محمد أدرسوا لي أدرس الله جوين فقال يجنات جوين سلاتوا قالوا نعم نادرس لنا من علاتوا قال فأبلغوا محمدا لمحمد أدرسوا نقروا تعالوا أننا قد جمعنا الكرة إننا لمن ملس وسطننا لنستأصله ونستأصل أصحابه محمد لنا تقع فالدربوچن كمثل قبزة لنا تقع قبزاتهم وسطننا لنا السبوى الجيش أبو سفيان بلا لمحمد نقر اللي ستهد تاقين يوالدنا منه فمر الركب برسول الله صلى الله عليه وسلم وأصحابه يتبالوا عبد القيس برسول الله وتعلقوا وهم بحمراء الأسد فأخبرهم بالذي قال له أبو سفيان يالو سنة رجل رسول الله عليه الصلاة والسلام إذا أبو سفيان أقلتنا لنشرساته يمتعنه بلواتها فلو لرسولنا لبالدربوቻቸው رضوان الله عليهم أجمعين أقراቸው وقالوا إن سوت منالوا إن الناس قد جمعوا لكم فاخشوهم بلو تناقضوا إن الناس مالك إن أبو سفيان سوت مالك قد جمعوا لكم إن أنت لما جرس تسباسبوا الله جوهالله فاخشوهم فرواجهم ودن السندات يدونه لأن على وفده فزادهم إيمانا أي زاد المسلمين قولهم ذلك إيمانا إيه أبابالاتشو بمفرات مكنات فانتا اندي إيمان اندي شمر أرقاتشو وقالوا حسبنا الله ونعم الوكيل بكاتنا الله وبكاتنا من يعمل بلو إن أبابال تناقروا فانقلبوا بنعمة من الله وفضل بالله تكانا بالله تغرفات تملسوا لم يمسسهم سوء مدفوس آياناتشو مدفوس آياناتشو واتبعوا رضوان الله يا الله نبدتا تكتلوا وسلنفتونا دكمنا بلو انبي علالهم رسول عليه الصلاة والسلام متصلاتشو والشبلو يا الله رضوان فلقوا ولحمله الأسد واتونا فللان والله ذو فضل عظيم يتلك رفات بالبيتنا الله فماله سورة آل عمران الله الله سبحانه وتعالى قال لسعينيان ونيتا فحر الله ما وكيف اللقي عبد الرحمن بن عوف سورة آل عمران نقرأ سورة آل عمران سلا قضية أحد بقام وإذ غدوت من أهل التمجمرة وجمرة تناقر لك عن السلسام من أنقصد سلا أحد نوم يبرار تقالت في سورة آل عمران أقام رسول الله صلى الله عليه وسلم بحمراء الأسد بعد مقدمه يوم الأحد فود كان حمراء الأسد كقبنا كدرسوا على ويجوا إلى الاثنين والثلاثاء والأربعاء سجن ما تسجن روح 9 والعاشرة 11 من شوال سنة 3 أصدقنا أصدقنا شوال كسوستن يومات من الهجرة سوستن الزاجة الرسولنا ثم رجع إلى المدينة وإلى المدينة تملس رسول الله عليه الصلاة والسلام سوستن طبقوا يلم أبو سفيان يعني المريم يقول ودزاو سلفرنا ودم مكة سلهجة من امتلاك يلم الله سبحانه وتعالى طبقاتشو من شر القتال بسلام وداقراتشو تملسوا كمن ملساتشو بفيت عندان يتكسب كستتجال ودسوا يشير وهو ثم رجع إلى المدينة وأخذ رسول الله صلى الله عليه وسلم نصفكم بوالا وجمدنا تملسوا لكن كمن ملساتشو بفيت وأخذ رسول الله صلى الله عليه وسلم قبل الرجوع إلى المدينة ودمدنا من ملساتشو بفيت يازو أبا عزة الجمحي የሚባል ሻይር ሰውዬ ነው በድር ላይ ተይዞ ተለቆ ነበር የሰውዬ የምታስታውሱ ከሆነ አሁንም ሶፍዋን ኡመያ አላስቀምጠው ብሎ ከተገደል ልጆች ይህንን ተባከብልሃለሁ ወሁላ በሰላም ከተመለስ ከቁረይሾች አብነና ሳረጋለሁ ባላህ ታረጋለሁ ብሎ ሁሉ ላይ ተሳትፎ ነበር የሰውዬ አቡ ሱፊያን ጀይሹን ይዞ ሲያመልጥ እሱ እዛ ይከሰከሳል حمراء ولا صدق كباب ليازنا يسوي السن يعزوت إلى رسول عليه الصلاة والسلام وهو الذي كان قد من عليه من أسارى بدر لفقره وكثرة بناته بدر لاي
እንግዲህ ፊዲያ እየተሰጡ ነው የተለቀቁት ብለናል። እየሰጡ ይሄ ሰውዬ ፊዲያ የለኝም የሴቶች አባት ነኝ ብሎ ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ቃል አስገብተው ለቀውት ነበር። አሳልፈናል። ካሳ እንኳን ሳይከፍል ነው የተለቀቀው ያሸው ላኪን الكافر لا عهد له الله من يلون يدلهم يشوف لا يرقبون في مؤمن إلا ولا ذمة قولت بطن التوبة لو أنت صفحة عليه قولت بطن لا يرقبون فيكم إلا ولا ذمة إلا لما جمع رواية إن أنت وسط يتفقون إلا مالت قرابة مالت زمدنان ما يتفقوا ذمة مالت عهدنا ما يتفقوا إلى الله سبحانه وتعالى فيكم من إلى جمع رواية يالتنا لكم لا يرقبون في مؤمن إلا ولا ذمة المفسرون يذكرون إلى لا يرقبون فيكم سيد ذا صحابتنا مخاطبة ذا ليال قضية بالتالي مسلم كلام لا يرقبون في مؤمن سلق إيه صباحكم يتواجه مؤمن سلوانك شكروا إيماننا كفر موان لمجلس اسكاون الدرس إلى يوم القيامة درس كمؤمن زمدنان عهدنا أيتقون نوم من الله سبحانه وتعالى يمدقون حكمة وندزال فلذا يسوي كافر سلنبرة عهد تسو وحر الله يتساط وسلنبرة بعد انتهاء المعركة عن الأحد أو تقنية ونوم حمراء على سلم على أن لا يظاهر عليه أحدا يتلككهم برسول الله معننا من دايكس ولكنه نكث وغدر نكث مالت عبرس الكتاب غدر كذب فحرض الناس بشعره على النبي صلى الله عليه وسلم والمسلمين كما أسلفنا في بداية أحد وخرج لمقاتلتهم في أحد لقادة يا مقفافات بشير والبك أولو المقدات ما فرس والبك أولو باكالم لمقادة أحد مدنا الطريق سوية فلما أخذه رسول الله صلى الله عليه وسلم الضحى على سكسيزه قال يا محمد أقلني كتار باللي ما نفعل أتقدلي وأمن علي لك كينو الزابد الله إن لك كين يترو سنم باربالا بيتنا عوام لك كيني لا تابل ودعني لبنات لا سيد الجوج كوي دعني ما لا تتركني إن الله صادق قالك قدم وأعطيك عهدا أولم قال كده نسقها الله ألا أعود لمثل ما فعلت أو اللي سرعوا عين الترى بالما مملس لما المملس قال سقها له إلى فقال صلى الله عليه وسلم رسول عليه الصلاة والسلام منه لا تمسحوا عارضيك بمكة بعدها كهون تولد وهلا عارض مالك إنك نتنين رياض بس من للتلاقي قبها خدعت محمد وتقول خدعت محمدا مرتين مكة ذا كفارت معنا يتنقب على الكراس ليابس النزل محمد ولد كذي شولت للتلك عمضها لا يقبها لا يلدغ المؤمن من جحر مرتين مؤمن بان بدروان ولد كذي ينزل معه صلى الله عليه وسلم بدر لا قال ستة نجبهنيان አሁን ኩፋሮችንም ተህሪድ አድርገህ አንተም በአካል ልትጋደል መጣሃል አሁን ብለክም ያውና ሙእሚን ብለህ ነው እኛ ሞኞች እንዳንመስልህ ለመሸወድ አትሞክር አሁን አለቅም ማለት ረሱላህ ሰለላሁ ዐለይሂ ወሰለም طيب ثم لأنك تقالوا بኋላ አሁን እኛ نحن نولد من سبحان الله طيب አሁን ሙእሚኖች ያሸበሩ سبرساتشو بزو منتين وراتشو مكافر قابل عشرات المرات يلدغون كيف اليوم تمام بلا بسم مشرك وين كفار ميرواتشون يامنا مش مرتين عشرات المرات يكافر ملاس يامنا عليهم بالله يكافر ملاس ايتام يلو معه قال الله لما نقدرنا عليه لا يرقبون في مؤمن إلا ولا ذمة يا الله قابان ومحكم سلسل عون أنت بدل الله كتهنيا عون ولتنيا كدنيا الفلق مؤمن ولتنزيك عن بقواد عين الدم مالونا
ثم أمر الزبير أو عاصم بن ثابت فضربه عنقه. زبير بن العوام عند رواية بل رواية عاصم بن ثابت ساتشو بمثل قصاتشو من قصة الرجع لاي ويساتشو ويزبير ناتشو ويس عاصم بن ثابت ناتشو كولت عنده بسيف عنقته من ذكالاو عزز الرسول عليه الصلاة والسلام فضربه. بزاينة ملكو يسويه تقلقه. كما حكم بالإعدام في جاسوس من جواسيس مكة كمكة جروطريوش عند جروطري مدينة مقبطة نفرة السم من درشة اندفر الرسول عليه الصلاة والسلام. وهو معاوية بن المغيرة بن أبي العاص جد عبد الملك بن مروان لأمه. يسويه عثمان يقول لشنو عبد الملك بن مروان آيات فالنظر. وذلك أنه لما رجع المشركون يوم أحد لاي مشركوቹ ወደ መካ ሲመለሱ ይላል جاء معاوية هذا إلى ابن عمه عثمان بن عفان رضي الله عنه. عفان بن أبي العاص ናቸው የተሰውያ አባት ደግሞ ሙጊራ بن أبي العاص ነው የዑስማን ያቆት የወንድማማቾች ልጆች ናቸው ማለት ነው። ወደ ዑስማን መጣ። ሙሽሪኮች ወደ መካ ሲሄዱ እሱ አብሮ እንደመሄድ ዑስማንን ብሎ ወደ መዲና መጣ። እሱ ሐጃዝ ጆሮ ተቢጃስስ ነው ወሬ ለመከታተል فاستأمن له عثمان رسول الله صلى الله عليه وسلم فأمنه. عثمان لمدينه أمان السفر بلو بأمان قبا مدينة رسول عليه الصلاة والسلام أمان ستتشوال له بايوان يتقدب أمان مطلق ولا أمان على أنه يوجد بعد 3 قتلة لسوس كان أمان ستتشوال له بسوس كان حاجة قال له حاجة ونفسمه كسوس كان بحالا اندالايه كسوس كان بحالا زكاقين يمكن يقلوا بلو نبر الرسول عليه الصلاة والسلام أمان ستر. فلما خلت المدينة من الجيش الإسلامي أقام فيها أكثر من 3. جديد نسود حمراء وراسل والتوال جيش وطور سراويت مدينة وستيلم يا مسلموچو ያንን ያወቀ ጊዜ ቃሉን ከዳም ወላ ያ ሸባብ በጣም ከሶስት ቀን በኋላ ከተገኘ ትገደላለህ ተብሎ ተነግሯል። ግን አስሉ ካፊር ጠብዑ ሽሪር የሆነ አይመስለው ሲያዝ ብቻ ነው የሚሮጠበት። ጀይሽ ወደ ሐምራው ራሰል ወጥቷል። እንግዲህ እነሱ አቡ ሱፊያንን ሊጋደሉ ነው ምን እያለ ከሶስት ቀን በኋላ ወሬ እየተያየቀ ሊገኝ ነው መዲና። يتجسس لحساب قريش فلما رجع الجيش ወሬ ያሰባሰበ ነው ለአቡ ሱፊያን ወጥቶ ለመንገድ ማለት ነው። የሙስሊሞች ደካማ አቅማቸው የት ላይ ነው ኃይላቸው ያለው ወይት ነው የሚንቀሳቀስ እሱን እየጠየቀ ሙናፊቆችን ስላሉ እዛ የሚነግሩት እነ ኢብኑ ኡበይ እና የሱራ ፈሮች ወሬ እየጠየቀ ከሶስት ቀን በላይ ቆየ መዲና። ከሐምራው ራሰል አልጀይሽ الاسلامي ተመለሰ የሚባልን ወሬ ሲሰማ ኩፍየተ ሊወጣ فلما رجع الجيش خرج معاوية هاربا ششت وطا فأمر رسول الله صلى الله عليه وسلم زيد بن حارثة وعمار بن ياسر فتعاقباه حتى قتله. يسوي ما كان مدرس اللفت بفصل معروفنا أو أن سماه زيد بن حارثة زيد بن محمد سبالي نفره سويا رضي الله عنه مهتلا يمدارك السنة وتشهد في موتا يهنيون سويا ولتنيا من السودار عمار بن ياسر ሁለቱን ደረሱበታል። ሰውዬ ገባበት ገብታችሁ እንዳያመጣችሁ ወሬ ዞር ዛሬ ያቀበል ነው ሲባል ተከታትለው አገኙት ዋጋውን ሰጡት ይላል። طيب فمن يتكسر أخذنا تفاصيل غزوة أحد حمراء الأسد من ابن هشام كابن هشام نعلم بلدتنا مجلد ስልሳ እስከ 129 ዛድ المعاد ሁለተኛ ከ91 እስከ 108 ፈትህ الباري ሰባተኛ ከ345 ኢላ 477 እንግዲህ ምንጮች እየተጠቀሰ ማለት ነው የሚለው ነገር ያመጣበትን ኪታቦች እየተጠቀሰ ሶስት አይነት ኪታቦች ተጠቅሷል። ሲራት ኢብኑ ሂሻምንና ዛድ المعاد ፈትህ الباري ሸርህ ሰሂህ البخاري ከዛ ነው ተፋሲሉን የኡሁድንና የሐምራው الأسد يصعبت الزلاجرة. ومما لا شك فيها أن غزوة حمراء الأسد ليست بغزوة مستقلة
كما يتراتروا ጉዳይ حمراء الأسد የተባለው ዘመቻ ራሱን የቻለ ዘመቻ አልነበረም ይላል وإنما هي جزء من غزوة أحد كأحد ዘመቻ የተወሰነ كبير نازلا وتتمة لها معمرات وصفحة من صفحاتها كغزوة أحد غزوة عندي غزوة تبلانا متفترة ونجي راسوان يجعلت زمجا عيدا للتمنة طيب تلك يتجاونا يسالتنا تلا الاسكاهم يقران كله هي غزوة أحد يأحد زمجا مالت يتي يسماتها تلا بجميع مراحلها بدرجوا كلنا وتفاصيلها بزرزرها كله كما جملت كما جرشوا أو نصل في الله تعالى ودين له وطالما بحث الباحثون حول مصير هذه الغزوة وتأتوا من النوى غزوة أحد بلو باحثون تمارا هل كانت هزيمة أم لا بالنسبة للمسلمين شنفت بلن لندمت من جلالا ويسان لم بمعنى بسفي بحث على والذي لا يشك فيه جن وتأتونهم منهم ما يتراتروا بدا أن التفوق العسكرية في الصفحة الثانية من القتال كان للمشركين والتادروا يبلاينا أولتنا وقلت لهم منهم مجمّلا وقلت لهم أننا تشنفوا نبروا لنا نشر مسلمات نبروا مجمّلا قلت صحابة وستجمّل مسلمات نبروا بنصر ونصر ያንን አይተው ነው ገኒማ ሲሰበሰብ አይተው ነዛሩ ማጥቶ ወታቸውን ትተው ወጥ እንግዲህ ማሲያ በዱንያም ቢሆን በአኺራ ውጤቱ በጣም መጥፎ መሆኑን ተጽዕኖታ አልሙሂም ሁለተኛው ገጽ ላይ ተፈውቅ አስከሪ ወታደራዊ የበላይነት ለሙሽሪኮች መሆኑን አያጠራጥርም ይላሉ وأنهم كانوا مسيطرين على ساحة القتال በጦር ሜዳው ላይ تقرأت الناس من دنبروا مع التراتر منه وأن خسارة الأرواح والنفوس كانت في جانب المسلمين أكثر وأفضح مسلمون الصف بالناس صل ويبقى مسلمون الجبل يتقدروا سويت كتر بذات قلت نبر يبلاي يوانا بوزو مسلمون ناتوا أسالفنا قتل الفريقين بلنتنا مسلمون سبعا تقدروا كل الروايات تتفق على ذلك بلنا كفارج كسبات كسلاسة 6 نو 37 يسالف على كل الاحوال ابن هشام نو ابن اسحاق 27 هلال لكن بعد بحث دقيق ونظر عميق فمجمّروا جمهور እስከመጨረሻ ድረስ የተገደሉ ኩፋሮች ስንከታተል ከ36 ነው 7 ይሆናሉ ብሏል ማየት ይቻላል ትናንት ይቀራል አይ አትለ ጠሪቀይን የሚለው ርዕስ ላይ ስለዚህ አይነሳታ 27 ብንል 36 ብንል 7 ጋር ያው 7 ይበቃል ማለት ነው ይሄን ስናይ ሙስሊሞች ከፋሮች ትንሽ ከፍ ይላሉ ይላል وأن طائفة من المؤمنين انهزمت قطعا يتوسلوا جروب والجماعة كمسلمون كمؤمنون يتشنفنا يفروا مهاراتهم بقرط يتعوقنا منه وأن دفة القتال جرت لصالح الجيش المكي قتال دفة يزوروا للنفس فكمنا إلى لكن هناك أمور تمنعنا أن نعبر عن كل ذلك بالنصر والفتح ነገሮች አሉ የሆኑ ብዙ ነገሮች አሉ የሙስሊም ኩፋሮች አሁን ላይ ያገኙት ነገር ለነሱ ነስር ነው ፈትህ ነው እንዳንል የሚያረጉን የሚያግዱን ብዙ ነገሮች አሉ ይላል ከነዛ ሲቆጣጠር فمما لا شك فيه أن الجيش المكي لم يستطع احتلال معسكر المسلمين تطويق አርጎ ከቧል ብለናል ከከበበ በኋላ የሙስሊሞችን ጦር ካምፕ احتلال መውረድ ወይም መቀማት አልቻለም ይላል አንደኛው فتحنا نصر አግኝቷል እንዳንል የሚያረግ وأن المقدار الكبير من الجيش المدني ብዙ ደግሞ ቁጥር ከሙስሊሞቹ ጦር ሰራዊት لم يلتجئ إلى الفرار እዛው ስበሳቸው ተደባላልቀው ከካፊሮቹ ጋር አሉ እንጂ አልሸሹም የሸሹት ጥቂቶቹ ነበሩ ይላል ይሄም ነስርና ፈትህ አግኝቷል الجيش المكي ለማለት ከማለት ይከለክለናል مع الارتباك الشديد والفوضى العامة بالذات في الجيش الإسلامي
ሩዷ ሰራት አልበኝነት መከሰቱ ጋርና የሚሰሩትን አለማወቃቸው ጋር ላኪን ሰዓተ القتال ይዝክተው አልሸሹም ነበር ይላል በልቃወማ بالبسالة በጀግንነት ሙቃወማ አድርጓል ተቋቁሟል ጀይ አጥራትን حتى ተጀመع حول مقر قيادته በአመራሩ ቦታ እስከሚሰባሰቡ ድረስ እንደተቃወሙ ነው የታየው ስለዚህ ይሄ ይከለክላል وأن كفته لم تسقط إلى حد أن يطارده الجيش المكي يسقط የጀይሽ الإسلامي يبنى على ودكتش مطاردة لما تركز كميتش درس مطاردة على رب مالك مالك وأن أحد من جيش المدينة لم يقع في عصر الكفار لو فتحنا نصر راجل توال اندلالنا الميارجل من المسلمين عن انفان يتمرق على البرم بدل الله الناس من تدرقوات بلنا تمرقوات يتقدلون عن تمرقوات بلنا وحر لكن سابع تقلوا الصحابة አንድ ምርኮኛ የተወሰደ ስለዚህ ምን እንዳንል ያረጋና ፈትህና ነስር አግኝተዋል ኩፋሮች እንዳንል ከሚያግዱን ኡሙሮች አንደኛው ይሄ ነው ሌላው وأن الكفار لم يحصلوا على شيء من غنائم المسلمين فهؤلاء كنبروا كمسلمون يمركوا ገንዘብ አልወሰዱም أبو سفيان ومن معه بالعكس يتوسدባቸውን ማላስመለሱም ነው የሚባለው غنيمه እየሰበሰቡ ነው ብለና ነበር ሮማቶቹ ከመምጣታቸው በፊት መስል ተቆናጽፈው ምርኮ ገንዘብ እንዳለ ሰብቷል ያንን አላስመለሱም ነው የሚባለው ይሄም ነስርና ፈትህ ተቆናጽፈዋል እንዳለ ከሚያገኙ ኡሙሮች አንደኛው ነው وأن الكفار وأن الكفار لم يقوموا إلى الصفحة الثالثة من القتال وده سوستنيا قتال تقمو الجمرون من السوستنيا قتال الكفة مع أن جيش المسلمين لم يزل في معسكره رسول الله عليه الصلاة والسلام مع أصحابه زوفر كان باتشو لا يالو سوستنيا زور قدية الجمرون የመጀመሪያው ፍርሳ ተጠቅመው ነው የሸሽቱት ነው የሚለው ይሄ ነስር አግኝተዋል እንዳንን ያረጋናል ሌላው وأنهم لم يقيموا بساحة القتال يوما أو يومين أو 3 أيام كما هو دأب الفاتحين في ذلك الزمن በዛ ሰዓት ያሉ ፈቲህ ያገኙ ሰዎች አደታቸው ልምዳቸው ምንድን ነበር ነስር ካገኙ እዛ ጦር ሜዳው ላይ 3 ቀን ቆይተው ከዛ በኋላ ነው የሚመለሱ አቡ ሱፊያን ሰዓታትን አልቆየም ወዳውኑ የተወሰኑ ተገለዋል ሲባል ጀይሹን ይዞ ከዛ አካባቢ ተፈቷል ሙስሊሞቹ ሳይተው እሱ ነው ተቶ የተፈዋቸው ነስር ቢኖረው ነው አደታቸው ምንድን ነበር ይዘገይ ነበር بل سارعوا إلى الانسحاب وترك ساحة القتال قبل أن يتركها المسلمون በጣም ተቻኩሉ ወደ ሽሽት ነው የተቻኩሉ የግድያውን ሜዳ ትተው ነው የሄዱት ሙስሊሞች ከመተዋቸው በፊት ይላል ሌላው ወለም يشترطوا على الدخول في المدينة ወደ መዲና በመግባት ላይ ያልደፈሩም ይላል لنهب الضرار والأموال እዛ ልጆችና ንብረቶች ስለነበሩ ያንን መዲና የነበሩትን ህፃናቶችና ሴቶች እና ንብረቶችን ለመቀማትም ወደ መዲና አልሞከሩም ማለት ነው مع أنها على بعد عدة خطوات فحسب ወደ መዲና መሄድ ቢያስቡ የተወሰኑት ምጃዎች ነበሩ እንዲጋርዷቸው ማለት ነው ጦሩ ይደርሱና وكانت مفتوحة مدينة ክፍት ነበር ከላ ተፋቂም አልነበረም ነው وخالية تماما ከጦር ሰራዊት በጣም ያገለለች ባዶ ነበር ያሁሉ ሆኖ ያለ ግን ወደ መዲና እንሂድ ብለው አላሰቡም ይላል كل ذلك አሁን ያልነው ሁሉ واكد لنا لنيا يتنكرنا لأن ما حصل لقريش لم يكن أكثر من أنهم وجدوا فرصة نجحوا فيها بإلحاق القصائد الفاتحة بالمسلمين لأن المنشلون منهم أقاطعني أغينهم أقاطعني هم مسلمون راساتهم راجوا يكفتوا اللاتهم يأتشين أقاطعني تتكموا تلك كسارة ومسلمون لا يكسر እና እንድትፈጸም አደረጉና እንጂ ምንለው ሌላ ተዝበላይ ምንለው የለንም مع البشر بما كانوا يهدفون إليه من إبادة الجيش الإسلامي بعد عمل التطبيق
እነሱ የሚያስቡት ሙስሊሞችን እንዳለ ከድል ማጥፋት ነበረ እሱን ከማድረግ ግን ፈሽለዋል ከባዋቸው ሲያበቃ ማለት ነው وكثيرا ما يلقى الفاتحون بمثل هذه الخسائر التي نالها المسلمون أكتمالنا فأبلغت أما أن ذلك كان نصرا وفتحا فكلا وحاشا لا مشركوا نصرنا وفتحنا مالك أننا من الأنجل من أمله بل يؤكد لنا تعجيل أبي سفيان في الانسحاب والانصراف لن يعمل عبرتنا من أيد من ديننا ولا طولوا من ملس أبو سفيان كذابوتا أنه كان يخاف على جيشه المعرة والهزيمة مكروه معرة مالا ما تكون قلن بطشرة لا يفرعنا تشنف على ولتنيا بقادن بلو عند فرائي أنهم يأكدون لا طولوا من ملس لو جرت صفحة ثالثة من الكتاب سوستنيا زور قدية بكهر مرو يعني الجيش مدفوع يقاد تموال مجنف يقاد تموال بلو عند فرائي طولوا كذابت على كما يدو يأكد لنا لنا ويزداد ذلك تعقدا حين ننظر إلى موقف أبي سفيان من غزوة حمراء الأسد من لو እንደግሞ በጣም የሚያበረታልን ነገር ምንድነው ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ባልደረቦቻቸውን ይዘው حمراء الأسد እንደወጡ ተነግሮታል ሰምቷል አለመመለሱ إلى حمراء الأسد በፍርሃት ላይ የተሞላ እንደነበረ እሱ ያከድልናል ይላል وإذا فهذه الغزوة وحدلا إنما كانت حربا غير منفصلة إيه ወታደራዊ ባለሙያዎች ዘንድ حرب غير منفصلة ይባላል ለአንደኛው የማይፈረድባታል ሙስሊሞችም አጨነፈ አይባል ያኛውም አጨነፈ አይባል أخذ كل فريق بقسطه كلهم ቡድን ሙስሊሞችም ድርሻቸውን ይዘዋል ونصيبه من النجاح والخسارة ከخسارة ድርሻውን ወስዷል ካፊርም ከነስር ከንትንም ድርሻውን ወስዷል ከذلك ሙስሊሞችም ድርሻቸውን ወስደዋል ከፈሳራም ከዛኛው ድርሻቸውን ወስደዋል ነሱ ብቻ አይደለም የተገደሉት እነዛም ተገለዋል አላህ Subhanahu Wa Ta'ala ወደፊት የሚለን አንቀጽን ሰማ ثم حاد كل منهما نقل عن القتال من غير أن يفر عن ساحة القتال ويترك مكره لاحتلال العدو وهذا هو معنى الحرب غير المنفصلة مالتها كلهم درشاون يزو من الخسارة والنجاح مسلمون من الخسارة والنجاح درشاون يزو كلهم كذابتا يا ميلارجة يوم ميلارجة لأن يوم فرد አይቻልምና ነስራ ግንተዋል ኩፋሮች ማለት አይቻልም አቡ ሱፊያን ባለው በልምባን ቢት ያው የተገደሉ ሰዎች ስላየ ነው እንጂ ሙሉ በሙሉ ነስራ ግንቻለው ነው የሚያምን ቢሆን ይዘገይ ነበር እዛ ቦታ ይላል وإلى هذا يشير قوله تعالى الله سبحانه وتعالى مالته أحمد ونعتكم لله ولا تهنوا في ابتغاء القوم سوجن بمفلك أتدكموا إلى الله سبحانه وتعالى مخاطبا المؤمنين إن تكونوا تعلمون فإنهم يعلمون كما تعلمون እናንተ የሚያማችሁ ቢሆን እናንተ እንደሚያማችሁ እነሱን የሚያማቸዋል እምትለዩ ተደርጁና من الله ما لا يرجون እናንተ ከአላህ የምትከጅሉት ነገር አለ እነሱም የማይከጅሉትን ትከጅላላችሁ እናንተ ጀነት ትፈልጋላችሁ ሪዳ አላህ ፈልጋችሁ ነው ይሄ ሁሉ የሚያጋጥማችሁ እነሱ ያንን አይፈልጉምና እናንተ እንደቆሰላችሁ ሁሉ እነሱም ቆስለዋል ይላል አላህ Subhanahu Wa Ta'ala إن تكونوا تعلمون فإنهم يعلمون كما تعلمون የሚለያችሁ ምንድነው ወተርጁና من الله ما لا يرجون ስለዚህ እነዛም ኪሳራ እንደደረሰባቸው ቁርአን ያብራራ ነው ሙስሊሞችም ላይ ኪሳራ እንደደረሰ ያብራራ ስለሆነ فتح አግኝተዋል فقد شبه أحد العسكرين بالآخر في التعلم وإيقاع الألم ሁለቱንም ጦር ካምፖች ጥቃትም እንደደረሰባቸው ጥቃትም እንዳደረሱ እየወሰፋቸው ነው አላህ Subhanahu Wa Ta'ala مما يفيد أن الموقفين كانا متماثلين የሁለቶቹ ማቋሞች የሙሽሪኮችም የሙስሊሞችም ተመሳሳይ እንደነበሩ እንጠቀማለን ከዛ አንቀጽ ነው ማለት وأن الفريقين رجعا وكل غير غالب ሁላቸው ተመለሱ ያም ወደ መካ ሄደ ይሄንም ወደ መዲና ተመለሱ ሳይቻላል መሳደላለን ሁለት ልጆች አሁን ትግል ይገጥማሉ አይደል አንደኛው ከጣለ ምን እንለዋለን አሳልፈናል እዛ استثبار ሲያደርጉ ረሱል አለይሂ ሰላም አለው እንላለን ሁላቸውም ጎን ለጎን ከወደቁ ምን ይባላል
ምንድነው የምትሉት እናንተ? ትግል ተጋጠሙ፣ አንዱ ከላይ አንዱ ከታች ሳይሆን ሁላቸውም መሬት ነው ባል ጎን ለጎን ነው። ምን ሆነ ነው የሚባለው? እኩል መሳ ማለት ነው። እኩል ማለት ነው። መሳ እኩል ጉቢ አንዳንድ አካባቢ የማይጨናነቁ ልጆች አሉ። አካባቢ ይጣሉና ያም ይቀራል፣ ያም አይጨናነቁ ጉቢ ይባላል። የአካባቢ ማለት ነው። አልሙሂም ኡሑድ ላይ ነስር አገኙ ማለት አንችልም። ለምን የተከሰተ የሚለው الله سبحانه وتعالى ما استثبت أو لما أصابتكم مصيبة قد أصبتم مثليها قلتم أن هذا قل هو من عندي أنفسكم شكرك أن أنت نصلي على الله سبحانه وتعالى محمد رسول الله صلى الله عليه وسلم الناس الناس جنتهم بالتعاون تجنبا عسكرنا جنن أمورا سبالا وبالتعاون عجز تزاز هيترالف الله كذابوا عند الله كذابوا እዛ ላይ ታዊላት ማሲዳ መጣች። በዛ አይነት መልኩ አልመይም ይሄ ሁሉ ተከሰተ። ዛሬ ጀረሳል ተብሎ ነበረ። ሰዓት ደረሰ። ኢንሻአላህ في الاسبوع القادم نتم هذه وإلى ذلك